ڪراچي ملير ميمڻ ڳوٺ ۾ سوشل ڊولپمينٽ آرگنائيزيشن پاران جشن آزادي جو ڏهاڙو ڀرپور نموني سان ملهائڻ جو اعلان. سوشل ڊولپمينٽ آرگنائيزيشن جي صدر انجنيئر حبيب الله ميمڻ جي صدارت هيٺ ايس ڊي او جي پروجيڪٽ ڪريسنٽ گرامر اسڪول جي مئنيجمينٽ ۽ ٽيچر سان جشن آزادي جي تيارين توڙي ٻين معاملن تي جي حوالي سان گڏيل اجلاس ٿي گذريو. اجلاس ۾ سوشل ڊولپمينٽ آرگنائيزيشن جي تنظيمي عهديدارن Maula Bakhsh Memon, doctor Abdul Ghaffar Memon, Ramzan Memon, A D C Malir Bashir Ahmed Memon, Crescent Grammar School جي principal Muhammad Aslam Memon, vice principal madam Hina Faisal سميت ٻين عهديدارن ڀرپور شرڪت ڪئي. اجلاس جي موقعي تي 14 آگسٽ جشن آزادي جو ڏهاڙو روايتي جوش و جذبي سان ملهائڻ جو فيصلو ڪري انتظامن کي حتمي شڪل ڏني وئي. سوشل ڊولپمينٽ آرگنائيزيشن جي صدر انجنيئر حبيب الله ميمڻ چيو ته ڪريسنٽ گرامر اسڪول سماجي خدمتگارن توڙي برادري جي تعاون سان محمود محدود وسائل جي باوجود مستقبل جي معمارن کي معياري تعليم سان گڏ جديد سهولتن سان آراسته ماحول فراهم ڪرڻ توڙي سندن بهتر تربيت لاء عملي ڪم ڪري رهيو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.